السلام علیکم دوست احباب، ٹھیک ہے خیر میرے وقتا ما تیبر حسب معمول بلوچی چکا ٹونکا کھنگوں دوست میں سے مختلف گال ورم پولا کھنگے تے ار میں بلوچی نے وا غلطی سستی اہیں ما معذرت کھنوں کمنٹن وا میں اصلاح کھنے بلوچی زندہ کھنا کھنے شیئر کھنا کھنے جی رحمت اللہ تو چیا پولا کھنگ دے صحیح دوشی میرا مرد مہما بھی تھا ہاؤ تو بانگوا پگا پگا یہ استما بانگوا پگار بھی گئی منا مزد کے دے گی اچھا مزد کے دے گی مزد کے ماں حیران بیگا مزد کان چی ارا کچھ نہیں مزدک سمجھا تھے گا نہ خطا جی نا اصل بلوچی ٹونکا پھول کھنگے مزدک جی مزدک بلوچی نہ کچھ نہ کھنا مطلب شینک ماں کوئی ہندیا لوڑھا دوں یا چھارے پھلوا مطلب شینک کاندھ دوں دیگارا نہ کوئی چیز تھرنا کاندھ یا آئیاں کا ڈھنگرا دوں چھارے پاساں ودی مال مویشی دفاع وستا آہیں رشاں مزدک یعنی مال لوڑھا گشونی گشاں تھی مزدک مزدک کا مراد شینک آہیں کھوہاں ارکھنا دیوار بنداں کھمنی گا گڈا تھرا ڈھنگراں دیتی آہیں رشاں مزدک اللہ حافظ خدا